Larkana bureau chief Abdul Waheed Abro, Larkana Tanzeem Alsalah Fuqara Husainia Naqshbandia ضلع لاڙڪاڻو جي طرفان سڀاڻي جناح باغ چوڪ تي ايس ايڇ او ڏوڪري جي خلاف ڏنل احتجاجي ڪال جي سني تحريڪ لاڙڪاڻا ڊويزن جي صدر مولانا محترم حافظ بشير احمد شيخ حسيني پاران مڪمل حمايت جو اعلان ضلعي آفيس ۾ رڪن مجلس شوري درگاهه عاليه حسين آباد قمبر شريف او صدر حسيني جماعت ضلع لاڙڪاڻا حافظ گل حسن جتوئي حسيني سان سني تحريڪ جي ڊويزنل اڳواڻ مولانا حافظ بشير احمد شيخ حسيني ۽ سني تحريڪ ضلع لاڙڪاڻا جي صدر حافظ محمد اسلم ڪانڌڙو حسيني جي ملاقات سوين ڪارڪنن ۽ اڳواڻن سميت ڀرپور شرڪت ۽ مڪمل ساٿ جي خاطري ڪرائي. ان موقعي تي زاهد نوناري جي بابا سائين کان معافي وٺڻ جي حافظ بشير احمد شيخ حسيني، حافظ گل حسن جتوئي حسيني کي گلن جا هار پارايو ۽ مبارڪون ڏنيون. Report, social media committee vice chairman Tanzeem Alsalah Fuqara Husainia Naqshbandia ضلع لاڙڪاڻا Faqir Siraj Ahmed Hussaini Abbasi, new Sindh express news Larkana.